Radyosu. Eine aserbaidschanische Sendung von Radio Flora. Danışır Azerbaycan Demokrat Firgesi. Danışır Azerbaycan Demokrat Firgesi. Bu seda, sedai firqi demokrat Azerbaycan ist. Diyelim yurdumuza kez bakanlar yok olsun, böhtan deyip adımıza şer yapanlar yok olsun, halkımızın icitliği düşsün dilden dillere, emelleri yadigar tek dalsın ilden illere. Ben diyelim Azerbaycan kahramanlar yurdudur, şücaatli Tatarkanlar, Tavırkanlar yurdudur. Göç Gazar şahlarını yola salmış bu diyar, onun her bir karşında ecdadımın hakkı var. Aziz kardeşler, firkemizin rehberliği altında talise yerlerini ve halk düşmenlerinin yerlerini kentlilerin arasında tefsim edip, onların eline silah vererek aldığınız toprak ve azadlıktan müdafiye etmelisiniz dedik. İndi sizin boynunuzda büyük vazife durur. O aldığınız toprakları saklamak ve aldığınız azadlıktan müdafiye etmek. İndi bütün İran kentlileri, Azerbaycan kentlilerinin aldığı topraktan ilham alıp ayağa kalkmış, teken yemiştir. Mürteciler bu hareketten gazeplenip ve o azadlığı boğma istiyorlar. İran'da büyük mübarize başlanmıştır. Azerbaycan kentlisi bu mübarizenin pişahengi olup kabağda gedeni olacaktır.
Yaşasın Azerbaycan kendisinin azadlık yolunda apardığı mübarek. Sen benden nezer, hasretimden yanıram yoktur mu feler? Çekip bir kestime cellat kimi gözler. Əziz və hörmətli dinləyicilər, dəyərli eşidənlərimiz. Sizi Azərbaycan Demokrat Firqəsinin internet radiosunun növbəti verilişi ilə 2016-cı ilin avqust ayının 19-unda internet radiosunun www.radioflora.de ünvanında ürəkdən salamlayır və sizə bu verilişləri təqdim edirik. Azərbaycan Demokrat Firqəsi. Verilişimizin bu bölməsində böyük və kəbir pişəvərinin xatirələrinin yeni növbəti bir hissəsini sizin diqqətinizə təqdim edəcəyik. Həftənin xronikası. Əziz eşidənlərimiz, bildiyiniz kimi 1332-ci ilin Mordat ayının 28-i, indiki tarixlə 1953-cü ilin avqust ayında Amerika və İngiliz imperialistləri Dr. Məhəmməd Müsəddiqin milli hökumətinin əleyhinə kudətə edərək onu devirib Şah Məhəmməd Rıza Pəhləvini yenidən hakimiyyətə gətirmişlər. Verilişimizin bu bölməsində həmin tarixi hadisəni işıqlandıraraq onun səbəbləri, hərəkət verici qüvvələri haqqında söhbəti sizin diqqətinizə çatdıracaq. Proqramımızın sonunda mavi işıq verilişi efirdə səslənəcəkdir. Bizimlə qalın, bizi dinləyin. Tanmışdır aləmə qiymətlənər qaş ilə üzü zər əyar ilə şu ilgarə layiqı. سلام های گرم و آتشین خدمت تک تک شما شنوندگان عزیز و با وفای فیرگر رادیو سو که در تاریخ 19 آگوست سال 2016 صدای ما را صدای کارگران، دهقانان، زحمتکشان، دموکرات‌ها، آزادی‌خواهان، روشنفکران و انقلابیون آذربایجان را در سراسر جهان می‌شنوید. با بهترین آرزوهای قلبی برای تک تک شما عزیزان در کار و زندگی و پیکار و مبارزه و پس از پیکار و مبارزه به دست آوردن و حفظ و نگهداری از آزادی، دموکراسی، عدالت اجتماعی، برابر حقوقی زنان با مردان و حق تعیین سرنوشت به دست خود تا سرحد جدایی و یا زندگی داوطلبانه مشترک با هم و در کنار هم 408 برنامه فیرگر رادیو سو را که در سه قسمت تهیه کرده ایم به سمع شما عزیزان می رسانیم. در بخش اول در قسمت آذربایجان دموکرات فیرگسی فرقه دموکرات آذربایجان بخش دیگری از خاطرات زنده یاد پیشوری کبیر را با هم خواهیم شنید. در بخش دوم ویژه برنامه‌ای را که به مناسبت کودتای ننگین آمریکایی انگلیسی 28 مرداد سال 1332 تهیه کرده ایم به سمع شما عزیزان خواهیم رساند و پایان بخش برنامه امروز برنامه ماوی شک نور آبی خواهد بود که با هم خواهیم شنید. با ما باشید و به 408 برنامه فیرگر رادیو سو، رادیوی اینترنتی فرقه دموکرات آذربایجان گوش فرا دهید. Sənmiş kimi dindir, sənmiş kimi dindir, bu yaşı qızları görməyəcədim mən.
həsrətin dəyəməyər Sən üşüvimli dildar Sən dəməri səlidir Məni uzalım əgər Sən məşkini dibdir Sən məşkini dibdir Bu yaşı qızarı görəcəmin Sən məşkini Şerai kefir millen istihdam, mütevavet, hem federal başkent, hem mütevavet milletay, müdazane, devletay, müttekil خود را تشکیل بدهد. ولی چون تاریخ تنظیمشتی ملتها در ایران تاریخ طولانی و باستانی است، بنابراین ملتها بهتر است که کنار هم زندگی کنند و در یک حکومت فدرال با هم همکاری کنند. حکومت فدرال هم نه حکومتی متمرکز که حکومتی که به شاخه های مختلف تقسیم شده و در رست دارم مرکز قرار داره و آذربایجانی ها، کرد ها و بلوچ ها و عرب ها و ترکمن ها اینا همه ملت ها هستن که خودشون زبان خاصی دارند و فرهنگ و تمدن خودشون رو دارند و بنابراین ملت ها میتوانند و باید حکومت خودمختار خود را داشته باشند و این خاص زبان ماست ولی ایران حکومتی در قدرت بوده تا کنون و هست که این حکومت حاضر نیست برای ملت‌های غیر فعال حق تعیین شدنش قائل شود و هر جنبش ملی را سرکوب می‌کند و به طور کلی و یک دیکتاتوری مرکز را در تمام سراسر ایران محاکم می‌نماید حکومت ایران از لحاظ ماهوی حکومت ابتدایی هم در داخل ایران دیکتاتوری را اعمال می کنند و سرکوب می کنند هر صدای آزادی را قطع می کنند و بنابراین یک حکومتی نمی تواند در سراسر جهان جایگاه برای خود پیدا کند بنابراین منزوی شده تحت محاصره اقتصادی قرار گرفته و تمام کشورها با این حکومت روابطشان را اگر هم قطع نکردن روابطشون خوب نیست به این ترتیب ملت ها برای رسیدن به حق خود با مشکلات عزیز روبرون و بنابراین حالا باید منتظر شد در ایران یک وضع خاصی به وجود بیاید یعنی مردم ایران مشترکاً برای دموکراتیزه کردن سراسر ایران مبارزه خود را یکدست کنند و بعد از اینکه ایران یک کشور دموکراتی شد اون وقت میتواند هر ملت غیرفاش هم در داخل همان این کشور ایران وقتی تعیین شدنش خود را به دست بیاورد و در یک حکومت فدرال زندگی کند زبان علامت ملته اگر ملت زبان ندارد اون ملت نیست ما ترک زبانیم آذربایجانی آذری ترکی بیزیم کلمه بلدیم ولی به ما میگن ترک ما ترک نیستیم ما آذربایجانی هستیم ترک زبان ترکمن ها هم ترک زبان هم ازبک هم ترک زبان هم قزاق ها قرقز ها تفر ها تماما این ها ترک زبان هم ما هم ترک زبان ولی ترکی آذری ترکیه عثمانی هست ترکی عثمانی عثمانی ترکی bir milletin dili
onun milli varlığının əsas mehvəridir. Eləcə də biz Azərbaycan türklərində ana dilimiz olan Azərbaycan türkçəsi milli varlığımızın əsasını təşkil edir. İllər boyu İran mərkəzi hakimiyyətlərinin tərəfindən məktəblərimizdə tədrisinə qadağa qoyulmasına baxmayaraq, analarımızın laylayında, atababalarımızın deyimlərində və eləcə də dəyərli yazıçılarımız, şairlərimiz qiymətli əsərlərində bu zəngin dili qoruyub saxlamışdırlar. Amma təəssüflər ki, son zamanlarda bəzi milli faallarımız düşünərkədən və ya düşünmədən ədəbi baxımdan zəngin dilimizin məzmununu, qramatik cəhətdən səviyyəsini aşağı salırlar. Belə ki, bəziləri danışıqlarında, yazılarında zəngin Azərbaycan türkçəsini Anadolu türkçəsi ilə səhv salıb qarışdırırlar. زبان هر ملتی محور اساسی هستی آن ملت است. برای ما ملت ترک آذربایجان نیز زبان مادری من، زبان ترکی آذربایجانی محور اساسی هستی ما را تشکیل می دهد. بدون در نظر گرفتن ممنوعیت زبان مادری من در طول سالها در مدارس، مادران ما در لالایی های خود، پدران و پدر بزرگان ما در گفته ها و نصیحت های خود، نویسندگان و هنرمندان و روشنفکران ما در آثار ادبی، هنری، فرهنگی خود زبان ما را حفظ کرده و از آن نگهداری کرده اند. اما متاسفانه در زمانهای اخیر تعدادی از فعالان ملی آذربایجان آگاهانه و یا ناآگاهانه، خواسته و یا ناخواسته، از دید ادبی ارزش و قرب و منزلت زبان ترکی آذربایجانی را از لحاظ گراماتیک پایین آورده، تا آنجا که تعدادی از این فعالان زبان غنی ترکی آذربایجانی را با زبان ترکی آنادولو اشتباه می اندازند. Bir gözəl gördüm məşəddə bir gülü xəndan kimi, qəlbimi aldı əlindən afəti dövran kimi. Sordum ondan, incidirmi bu qara səlsab səni? Döndü baxdı heyrət ilə bir dəli ceyran kimi. Ancaq səndən ayrı gəlsən, ürək deyil bədən oldu, ürək deyil bədən. Sordu ki, hardan gəlibsən, bir qəribəm söylədim. Xoş gəlibsən, ey qərib, sən bizlərə mehman kimi. Sizdən ağzında qadınlar çarşar ötmürlər yəqin. Onlara baxmır sizin hakimləriz heyvan kimi. Siz bədirlənmiş bir aysız boyda bəbbin olmayın. Gün gələr siz də yaşarsız ölkədə insan kimi. Oyda ah çəkdi ürəkdən, ahı deşdi qəlbimi. Söylədi bir ölkə varmı dünyada İran kimi? Bu sualın mən cavabın vermədim, sustum biraz. İçdim arif mən bu dərdi bir acı dərman kimi. Mallarını üzüb məndən, yarın bir baş gedən oldum. Mən güneyli bir qadın qəlbi dolu qan olmuşam. Bu qara çarşabla mən könlü pərişan olmuşam. Mən niyə Avropalı, Alman, Fransız olmadım? Bilmirəm hardan, nədən əhli müsəlman olmuşam. Əcnəbilər bizlərə qarğa deyirlər qardaşım. Mən düşüb dindən dilə aləmdə daxtan olmuşam. Mallarını üzüb məndən, yarın bir baş gedən oldu.
Bu qara rüzgar mənim gənc ömrümü etdi xəzan. Mən bahardan əl çəkib təslim İslam olmuşam. Həm atam, həm qardaşım oldu azadlıq qurbanı. Bir günahım olmadan məhkum zindan olmuşam. Bir qızım vardır mənim 9 yaşında, ey fələk. Varlığımdan mən onun vallah təşimdan olmuşam. Söyləyirlər ki, babam ateşpərəst olmuş mənim. Bəs nədəndir mən gəlib müştadi Qur'an olmuşam? Saqqalı qıxdır dedim ki, Arifə, gülsün üzüm. Görməyirsən söylədi, məmur-i divan olmuşam. Qəfəstəyəm mən, bülbüləm qəfəstəyəm mən. Qızım güləm qəfəstəyəm mən, bülbüləm qəfəstəyəm. Danışır Azərbaycan Demokrat Firqəsi. Bu səda, sədai firqəyi demokrat Azərbaycan əsr. خب شنوندگان عزیز، در این قسمت از برنامه توجه شما را به بخش دیگری از خاطرات پیشوری کبیر جلب می‌کنیم. آذربایجان دموکرات فرقه‌سی. فرقه دموکرات آذربایجان. نتیجه همان گونه که ذکر کردیم، قبل از انتشار بیانیه مشهور 12 شهریور که در سال 1945-1324 شمسی منتشر شد، سازمانی با خصلت ملی که بتواند همه طبقات خلق آذربایجان را به دنبال خود بکشد وجود نداشت. اگر از خاطرات مثبت و منفی سازمان‌هایی که تحت عناوین زحمتکشان، توده، آذربایجان و غیره ستاره اقبالشان برای مدتی درخشیده و بعد افول کرده بودند صرف نظر کنیم، از آنها اثر مهمی باقی نمانده بود. همان طوری که گفتیم، حزب توده ایران، کانون دموکراسی، جمعیت ضد فاشیست و اتحادیه کارگران توانسته بودند فقط بخش پیشرو زحمتکشان را جذب بکنند. این طبقه، یعنی طبقه زحمتکشان نیز با مشاهده اقدامات فرعی که توسط این سازمان‌ها انجام می‌گرفت، از فعالیت آنها چندان راضی نبوده و خواهان اقدامات مهمتری بودند. میتینگ‌ها، تظاهرات، کنفرانس‌ها و نوشتن مقالات انتقادی تند درباره اقدامات مأمورین دولتی وقت نمی‌توانست آتش مردم را فرو بنشاند. هنگام تجزیه و تحلیل حرکت ملیمان که علی‌رغم موجودیت کوتاه 11 ماهش با اقدامات تاریخی خود در آن روزهای حیرت آور جزء حوادث شایان توجه تاریخ بشریت محسوب می شود، باید همیشه این اصل را در نظر گرفت. آذربایجان جایی نیست که پشتگرمی ارتجاع در آنجا فقط به حاجی احتشام 90 ساله باشد. ماجرای لیغوان که ضعف رهبری حزب توده و بی‌برنامگی آن را نشان داد، حادثه ای عبرت انگیز بود. ویران کردن خانه حاجی احتشام و غارت کردن آن، فقدان دیسیپلین و انضباط داخلی حزب را تماما به معرض نمایش گذاشت. به دنبال این حادثه که به نوبه خود اشتباه و رسوایی بزرگی محسوب می شد، توقیف افراد حین مراسم خاکسپاری اعضای کشته شده حزبی در ساختمان حزب میتوانست کار را به جاهای باریک و خطرناک بکشاند. علی‌رغم همه اینها، قصد ما از شرح حادثه لیغوان نه ابراز انزجار نسبت به این اقدام حزب
و یا توصیف آن به عنوان یک اتفاق تاریخی، بلکه قصد ما از اشاره به این حادثه نشان دادن خط مش و شعارهای آن روزی رهبران حزب توده و دوری این خط مش و شعارها از واقعیت موجود می باشد. حزب توده هیچگاه نتوانست در آذربایجان به مقام رهبری خلق نائل شود. حتی در اوج قدرتش نیز خلق آذربایجان به رهبران آن اعتماد نداشته، به فعالیت‌هایش به چشم انتقادی مینگریست. همان گونه که ذکر کردیم، به دلیل وابستگی کمیته ایالتی حزب تهران، کسانی که از آنجا برای کارهای تبلیغاتی و تشکیلاتی ارسال می‌شدند، نمی‌توانستند رابطه‌ای با خلق آذربایجان برقرار کنند. آنها نمی‌توانستند مشکلاتی را که باعث عذاب خلق بود شناخته و احتیاجات ملی آنها را درک کنند. مخصوصا در روزهای شروع نهضت ملیمان، خلیل ملکی، دکتر جودت، علی امیرخیزی، آرداشس آوانسیان، احمد اصفهانی و سایرین به خاطر عنادی که در وابستگی به مرکزیت از خود نشان دادند، اعتبار حزب را به تمامی در میان خلق از بین بردند. خلیل ملکی، انگلیسی آمریکایی، با شعار آذربایجان جزئی از ایران است، مخالفت شدیدی را بر علیه خودش در داخل حزب برانگیخت. او که از کاندیداتوری خود در تبریز ناامید شده بود، هنگام ترک پستش با انتقادات شدیدی روبرو بود. خلیل ملکی، آرداشس آوانسیان و سایر رهبران حزب، صادق پادگان را به خاطر مخالفت با فارس‌ها در تهران به دادگاه حزبی فرا خوانده و متهمش کردند. همه اینها نادرستی خط مشی حزب را به خوبی نشان می‌دهند. با توجه به مطالب مذکور فکر می‌کنیم که خوانندگانمان را کم و بیش با وضعیت گروه‌های سیاسی آذربایجان در روزهای شروع نهضت ملیمان آشنا کرده ایم و بالاخره اینکه شرایطی که بعد از فعالیت 4 ساله آزادی‌خواهان و به خصوص نسل جوان آذربایجان به تهیه بیانیه 12 شهریور و ایجاد تشکلی که بدون وابستگی به مرکز به طور مستقل در آذربایجان وارد عمل شود چگونه بوده است. حال باید درباره شروع فعالیت فرقه دموکرات آذربایجان، دلایل رشد سریع آن، شعارها و منابنامه آن صحبت بکنیم. داشت کس نکبر یولده گوچ چکبر یولده 12 شهریور 1324 یا 3 سپتامبر 1945 را باید روز بنیانگذاری فرقمان به حساب آوریم. در این روز مراجعتنامه 12 ماده‌ای که خطوط کلی فعالیت‌های فرقه و مرامنامه‌ای آن را شرح می‌داد منتشر شده است. اینا نیز باید ذکر کرد که فعالیت فرقه از 10 مرداد شروع شده بود و به جرأت می‌توانیم بگوییم که ما در طول تقریبا 1 ماه، یعنی از اول مرداد تا 12 شهریور، بیشتر از دورانی که فرقمان وارد فعالیت جدی شده بود متحمل زحمت و فشار بودیم. این 1 ماه دوران فعالیت مخفی حساب می شود. به خاطر مخاطرات زیاد، برای اینکه بهانه‌ای به دست مخالفین ندهیم و همچنین نیروهای پلیس و ژاندارم را قبل از موعد هوشیار نکنیم، مجبور بودیم که با احتیاط زیاد عمل کنیم. لذا تماس با مردم و بیان نظراتمان آسان نبود. بدون تدارک زمینه قبلی احتمال آن وجود داشت که قبل از شروع درست و حسابی کار به شکست بینجامد. استفاده از طبقه فرودست برای مقاصد اجتماعی برای ما کار آسانی بود، ولی به 2 دلیل این کار را مضر تشخیص می دادیم. اولا با این کار موجب سوءظن اکثریت اهالی شهرها و به خصوص روشنفکران که عامل مؤثری به حساب می آمدن شده و با تکرار اشتباهات جبهه آزادی و حزب توده نتیجه دیگری به دست نمی آوردیم. ثانیاً با ایجاد رقابت بیمورد با حزب توده موجب پراکنده شدن کسانی که در اطراف این حزب
و اتحادیه کارگران گرد آمده بودن می شدیم و چنین رقابتی برای یک تشکل نوپا نمی تواند خالی از خطر باشد. ما موانعی را که در مقابل جبهه آزادی به وجود آورده بودند فراموش نکرده بودیم، لذا نمی توانستیم اشتباهات آنها را تکرار بکنیم. در نتیجه می بایستی در اولین قدم افراد شناخته شده و خوشنام را با خود همراه می کردیم. این کار شدنی بود، چرا که شعارهای ملی که توسط ما مطرح شده بودند برای این طبقه تازگی داشت. اینها با اینکه آذربایجانی ها را به عنوان یک ملت قبول داشتند، ولی از اینکه این ملت بدون وابستگی به تهران و فارس ها قادر به ادامه حیات باشد تردید داشتند. بعضی ها نیز از رابطه ما با اتحاد جماهیر سوسیالیستی شوروی و جمهوری شورایی آذربایجان نتایجی غلطی گرفته و تصور می‌کردند که نهضت ما مغایر با استقلال و تمامیت ارضی ایران می‌باشد. مخصوصا طبقه دارا به نهضت ملی ما مشکوک بوده و به خیال اینکه پشت شعارهای ما سوسیالیسم و کمونیسم خوابیده است، از اینکه وارد میدان بشوند هراس داشتند. حتی آنها تا حد مقدور سعی در تغییر افکار ما داشتند، ولی همه اینها نمیتوانست باعث ناامیدی ما بشود. ما به خوبی میدانستیم که خلق، به خصوص مردم شهرها و زحمتکشان روستاها، طرفدار هدفهای ما میباشند. ما حس میکردیم که بدون وجود شعارهای ملی، خلق آذربایجان به شکل جدی قدم در راه مبارزه نخواهد گذاشت. با توجه به علاقه‌ای که خلق آذربایجان به خصوصیات ملی و آزادیش داشت، کسانی که از بخطر افتادن موقعیت و ثروتشان واهمه داشتند، در موقعیتی نبودند که ما را از مسیری که در پیش گرفته بودیم باز دارند. ما به میان مردم رفته و با بحث و گفتگو درباره پرینسیپ‌هایمان، ایمان و باورمان به درستی راهی که برگزیده بودیم، هر روز فزون‌تر شده و اراده‌مان برای جامعه عمل پوشاندن به آنها قوی‌تر می‌شد. با همه اینها برداشتن اولین گام ها خیلی مشکل و صعب بود، چرا که میبایستی از یک طرف در شرایط دشوار همراهان و رفقایی را پیدا کنیم و از طرف دیگر اعلامیه فرقه دموکرات آذربایجان را که عبارت از 12 بند بود به روی کاغذ آورده و بعد از بحث و گفتگوی زیاد به امضای 46 نفر از آزادی خواهان نامدار بیطرف برسانیم. به هر حال علی‌رغم کنترل جدی اداره پلیس، با تصمیم قبلی بیانیه من را تا 12 شهریور به چاپ رسانده و منتشر کردیم. در ابتدا به خاطر فقدان افراد مطلع با معلومات در جمع من، تدوین و انتشار چنین بیانیه سیاسی خیلی مشکل بود. در نتیجه خودم مجبور به تدوین آن به 2 زبان شدم. به خاطر پرهیز از ترجمه تحت لفظی، اختلاف مختصری در متن آذربایجانی و فارسی آن وجود دارد. منتها میتوانم ادعا بکنم که متن بیانیه چه به فارسی و چه به آذربایجانی کاملا روشن نوشته شده است. کار چاپ آن همان گونه که در بالا ذکر شد مشکل بود. چاپ 15,000 نسخه از مراجعتنامه مفصل 12 شهریور در عرض 1 روز در چاپخانه های تبریز تقریبا غیر ممکن به نظر می رسید. لذا مجبور شدم که شخصا 24 ساعت تمام در چاپخانه حاضر باشم. حتی چون صاحب چاپخانه علمیه حاضر نبود که اسم چاپخانه‌اش به میان آید، حسن ظفری مدیر چاپخانه اطلاعات که یکی از مؤسسین جدی فرقمان محسوب میشد، مسئولیت آن را به گردن گرفته و به شرطی که اسم چاپخانه خودش را قید بکند، او را به کار چاپ راضی نمود. ممکن است که بعضی از خوانندگان علاقه‌ای به دانستن جزئیات کار نداشته باشند. فقط به نظر من دانستن شرایط اولیه کار عظیمی که در تمامی دنیا منعکس شد، به خصوص برای دموکرات‌های جوان لازم است، چرا که به تجربه می‌دانیم که یک اشتباه کوچک می‌تواند به شکست یک کار بزرگ منجر بشود و همینطور بارها شاهد آن بوده این که یک فداکاری کوچک باعث رفع یک فلاکت عظیم گشته است. Kopurdum an ayrılık.
شنوندگان عزیز، بازخوانی کتاب خاطرات اثر زنده‌یاد پیشوری کبیر در اینجا به پایان میرسد. توجه شما را به ادامه برنامه فیرگر رادیو سو جلب میکنیم. Danışır Azərbaycan Demokrat Firqəsi. Bu səda, sədai firqəyə demokrat Azərbaycan است. Həftənin xronikası. تفسیر رویدادهای هفته. امروز یکی از این ایامی که شما هموطنان می توانید صفحه جدید و مقدس در حیات اجتماعی و اقتصادی خود باز کنید. من تردید ندارم که شما هموطنان عزیزم اون طریقی را انتخاب خواهید کرد که با شرافت ایرانیت و با غرور ملی و احساسات وطنی اونها مطابقت دارد. باید یک بار دیگر به دنیایی که چشم دقت به سوی ما دوخته است نشان بدهیم که ما لیاقت حفظ مواریث گرانبها و پرعظمت نیاکان خود را داریم. نقش آمریکا در کودتای 28 مرداد. هموطنان عزیز، ایران کشوری است پهناور با تاریخی کهن و منابع زیرزمینی سرشار که در یکی از حساس‌ترین مناطق جهان قرار گرفته است. همین ویژگی‌ها سبب شده است که ایران همواره مورد منازعه قدرت‌های بزرگ قرار گیرد. نقشه مخرب امپراتوری‌های انگلیس، روسیه تزاری، آلمان و آمریکا برای غارت و چماول کشور و به موازات آن یاری رساندن به ارتجاع داخلی برای سرکوب جنبش‌های مردمی و آزادی‌خواه به حدی روشن است که خود آنها نیز به آن اذعان دارند. تاریخ دهه‌های اخیر نشان می‌دهد هر وقت مردم ایران فرصت یافتند تا سرنوشت خود را در دست گیرند، با هجوم همه جانبه غارتگران بین‌المللی روبرو شده‌اند. یکی از حساس‌ترین دوران تاریخی کشور زمان پس از جنگ جهانی دوم است که با شکست فاشیسم هیتلری و پیروزی بسیاری از جنبش‌های آزادی‌خواه چهره سیاسی جهان به سود مردم تغییرات جدی کرد. تأثیر این تحولات جهانی در کشور ما نیز باعث شد تا رضا شاه مجبور به ترک کشور شده و آزادی‌های دموکراتیک نسبی به وجود آید. نیروهای مترقی، روشنفکران آزادی‌خواه و میهن‌پرست در صدد برآمدند، یک بار دیگر از این فرصت استفاده کرده با تشکیل احزاب، جمعیت‌ها و تشکل‌های صنفی شرایط را برای تغییر و تحول سیاسی در کشور ایجاد کنند. بسیاری از احزاب نوبنیاد خود را برای جبران عقب ماندگی‌های اقتصادی و سیاسی و نهادینه کردن آزادی‌های دموکراتیک آماده می‌کردند، اما کم تجربگی و عدم شناخت کامل از قدرت ارتجاع جهانی و داخلی بسیاری از این احزاب را به اشتباه وامی داشت. همین مسئله باعث می شد تا نیروهای واپسگرا و عوامل بیگانه از فرصت پیش آمده سوء جسته به تشدد و تفرقه میان این احزاب دامن زدند. یکی از نمونه‌های بارز آن تصور نادرست، جبهه ملی و
به رهبری دکتر محمد مصدق از اهداف امپریالیسم آمریکا در منطقه بود. در حالی که حزب توده ایران شناخت کاملی نسبت به اهداف توسعه طلبانه امپریالیسم آمریکا داشت و میدانست که آمریکا قصد دارد تا جای استعمار انگلیس را در خاورمیانه و دیگر نقاط جهان پر کند، دکتر مصدق و یارانش تضاد منافع آمریکا و انگلیس را به حساب آزادی خواهی آمریکا می‌گذاشتند. این اشتباه بزرگ دکتر مصدق باعث شد تا نیروهای ترقی‌خواه او را غرب‌گرا تصور کنند. Senle bahçada güller gülür menin üzüme. Gerçi بعدها شناخت مصدق نسبت به امپریالیسم آمریکا و اهداف آن تصحیح شد، اما زمان کافی برای جبران آن باقی نمانده بود. آمریکا با همکاری انگلیس کودتای خونینی را به راه انداختند و دولت ملی دکتر مصدق را سرنگون و آزادی خواهان را به خاک و خون کشیدند. سالها پس از کودتای خونین 28 مرداد سال 1332، بحث بر سر چگونگی این رخداد در میان نیروها و احزاب کشور ادامه داشت. گاهی تحلیل‌ها و برداشت‌های متفاوتی از شکل‌گیری کودتا و نقش عوامل داخلی و خارجی در ایجاد آن ارائه می‌شد و گاهی نیز احزاب و سازمان‌ها تلاش می‌کردند تا یکدیگر را مسبب شکل‌گیری کودتا بدانند، تا اینکه بالاخره آمریکا پس از 47 سال در خرداد سال 1379 مطابق با ژوئن سال 2000 اسناد دخالت مستقیم خود در کودتای 28 مرداد 1332 را منتشر نموده و رسما به دخالت آشکار در امور داخلی ایران و طراحی کودتا با همکاری انگلیس اعتراف و اقرار نمود. انتشار این سند به بسیاری از تحلیل‌ها و برداشت‌های نادقیق پایان داد. اسناد منتشر شده نشان می‌دهند نقشه آمریکا برای نفوذ بر ایران به سال‌های خیلی قبل از کودتای 28 مرداد سال 1332 برمی‌گردد. در این اسناد آمده است نخستین تماس آمریکایی‌ها با ایران در سال 1299 هجری شمسی مطابق با 1830 میلادی برقرار شد که بر اثر آن چند گروه از مبلغان مذهبی آمریکا با هدف تبلیغ آیین مسیحیت به مناطق شمال غربی ایران آمدند. در سال 1851 میلادی برابر با 1230 هجری شمسی یعنی اوائل سلطنت ناصرالدین شاه اولین تماس رسمی میان دولت آمریکا با ایران برقرار کردید. روابط رسمی دیپلماتیک میان ایران و آمریکا در سال 1262 هجری شمسی برابر با 1883 میلادی برقرار کردید و دو کشور به تبادل سفیر اقدام نمودند. اولین سفیر آمریکا در ایران ساموئل بنجامین نام داشت که در 14 فوریه سال 1883 میلادی به عنوان سفیر و کنسول اول آمریکا در ایران منصوب شد. هموطنان عزیز، 63 سال از کودتای ننگین 28 مرداد سال 1332 می‌گذرد و در طول این 63 سال تحلیل‌های متضاد و متفاوتی از علل و چرایی این کودتا ارائه شده است. اما در سال‌های اخیر اسنادی مربوط به این کودتا از طرف سازمان CIA آمریکا منتشر شده است که خود به روشنی پرده از جنایاتی که در حق ملت‌های ساکن کشور کثیرالملی ایران انجام گرفته است را برمی‌دارد. در این اسناد می‌خوانیم که
کودتای 28 مرداد طی عملیاتی با نام آژاکس یا چکمه به وقوع پیوسته و طراح اصلی این عملیات نیز جورج کندی یانگ بوده است. نایجل وست مورخ نیمه رسمی سرویس اطلاعاتی بریتانیا نخستین کسی است که به طور مشروع درباره نقش یانگ در کودتای 28 مرداد سخن گفته است و در کتاب جاسوس فهایر که در سال 1992 در لندن منتشر شده است می نویسد در سال 1951 یانگ طرحی را به دولت بریتانیا ارائه داد که با نام رمز عملیاتی باکانیر شناخته می شود. این طرح پیش درآمد طرح کودتای 28 مرداد 1332 است. باکانیر به معنای دزد دریایی است و این نامی است که مقامات سرویس اطلاعاتی بریتانیا به دکتر محمد مصدق نخست وزیر ملی ایران داده بودند. عملیات باکانیر طرحی بود برای بازپسگیری اموال ملی شده شرکت نفت انگلیس و ایران و دولت کلمنت این طرح را رد کرد. اما در اواخر این سال حزب محافظه‌کار به رهبری وینستون چرچیل زمام قدرت را به دست گرفته و بدین ترتیب اوضاع به سود یان دگرگون شده و سر جان سینگر رئیس جدید MI6 را به عنوان قائم مقام خود منصوب کرد. طرح مردود شده عملیات باکانیر با نام جدید عملیات چکمه به تصویب رسیده و با همکاری CIA به مرحله اجرا درآمد. آلن دالس رئیس سازمان سیا در مورد کودتای 28 مرداد میگوید در مارس 1953 وزیر امور خارجه به من اطلاع داد حکومت وقت ایران منافع ایالات متحده آمریکا را تامین نمی کند و در پی آن با همکاری انگلیس و با اجرای عملیات مخفی طرح آژاکس را برنامه‌ریزی کردیم. تجدید اعتبار و قدرت شاه هدف اصلی این قرارداد بود. هدف دیگر این طرح نیز ایجاد قدرت جدیدی بود که از به قدرت رسیدن حزب کمونیست یعنی حزب توده ایران که انگلیسی‌ها برای ترساندن دولت آمریکا از قدرت گرفتن و نفوذ آن در میان توده‌ها به شیوه ابزاری استفاده کرده بودند جلوگیری کند. هندرسون سفیر سابق آمریکا در ایران در مورد طرح عملیات آژاکس چنین می‌گوید: طرح نهایی عملیات در ایران به نمایندگی از سازمان CIA و اینتلیجنس سرویس تصویب شده بود و در روز 19 ژوئن برای تصویب نهایی در اختیار وزارت امور خارجه انگلیس قرار گرفت. در اواسط سال 1953 آمریکا و انگلیس طرح آژاکس را صادر کردند و فرماندهی عملیات به عهده کرومیت روزولت رئیس بخش خاور نزدیک در سازمان CIA واگذار شد. سازمان CIA فرماندهی عملیات را به عهده روزولت گذاشت و وی خود نیز در این باره چنین میگوید: زاهدی عضو سابق کابینه مصدق بهترین جانشین برای مقام نخست وزیری بود، بنابراین با نزدیکی او را در جریان عملیات و هدف نهایی یعنی انتصاب او بر مقام نخست وزیری ایران قرار دادیم. همچنین آماده کردن شخص شاه هدف دیگر این عملیات بود، چرا که آمادگی وی تضمین کننده کمک های لازم از پادگان های نظامی و به رسمیت شناختن نخست وزیر جدید بود. اما از آنجا که شاه شخص متزلزلی بود برای آمادگی او از شیوه های گوناگونی استفاده کردیم. در این هنگام سازمان CIA دونالد ویلبر را به عنوان مشاور مخفی تر انتخاب می کند. ویلبر می گوید شاه دخت اشرف پهلوی را از اروپا روانه ایران کردیم تا شاه را آماده سازد و به وی تفهیم کند که آمریکا و انگلیس چه خواسته هایی دارند و همچنین برای سفر ژنرال شوارتزکوپف و فرمانده سابق نظامیان در ایران به این کشور ترتیبات لازم داده شود. وظیفه شوارتزکوپف در ایران شرح مراحل پیشنهادی، گرفتن فرمانهای امضا شده برای برکناری مصدق و نیز انتصاب زاهدی به نخست وزیری و فراخواندن ارتش به وفاداری نظام سلطنتی بود. روزولت پس از سفر شوارتزکوپف به ایران میگوید قرار شد چنانچه تلاشهای اشرف و شوارتزکوپف به نتیجه نرسد
من به نمایندگی از سوی رئیس جمهور آمریکا با شاه ملاقات کنم تا او را مجبور به امضای فرمانهایی نمایم که تعیین شده تا این فرمانها در اختیار ظاهری قرار گرفته و در روز موعود شاه باید به مکانی خارج از تهران رفته تا ظاهری با در اختیار داشتن فرمانهای سلطنتی و پشتیبانی ارتش حکومت را تحت کنترل خیش در بیاورد. در 20 ماه مه پایگاه تهران به طور مشخص اجازه یافت هفته 1,000,000 ریال به قیمت 90 ریال در مقابل هر دلار برای مجلس ایران هزینه کند. هندرسون در 3 ژوئن سال 1953 برای تبادل نظر به ارائه آخرین اطلاعات و اخبار عازم واشنگتن می شود. در مذاکرات او با مقامات سیاه مقرر می شود تا با سفرهای طولانی به کشورهای اروپایی بازگشت خود به تهران را به تعویق بیندازد. کارشناسان CIA با استمرار در تأخیر بازگشت هندرسون به تهران را عاملی مهم در جنگ روانی می دانستند که قرار بود بر ضد مصدق اجرا شود. ضمن اینکه آنها وجود هندرسون در تهران را به هنگام کودتا صلاح نمی دانستند. روزولت نیز اواخر ژوئن سال 1953 در پیامی مستقیم به پایگاه تهران چنین می گوید: باید نقش ها و فعالیت های افراد برایشان تفهیم شده و همچنین دو گروه به منظور زمین سازی عملیات سازماندهی گردد. گروه اول به ریاست کارول که اواسط ژوئن از نیکوزیا بازگشته بود تشکیل شد. این گروه مأموریت داشت ابعاد مختلف قسمت های نظامی عملیات را پیگیری کرده و گروه دوم که به سرپرستی ویلبر تشکیل گردیده بود مسئولیت مراحل جنگ روانی طرح را بر عهده داشت. هدایت و رهبری کلی این گروه ها و تضمین و تنظیم روابط آنها با پایگاه عملیات توسط ژان هنری دالر رئیس شعبه 4 بخش خاور نزدیک بود. جورج کارول مسئول برنامه ریزی نظامی کودتا برای بررسی و پیگیری بیشتر در اواسط ژوئیه برای انجام مأموریتی عازم تهران شده و پیش از آن سر راه به لندن می رود تا با همکاری و هماهنگی داربی شایر تضمین بیشتری برای انجام عملیات در دست داشته و سرانجام در روز 21 ژوئیه وارد تهران می شود. ایالات متحده آمریکا نیز اوضاع ایران و جنگ روانی بر ضد دولت محمد مصدق را توسط مطبوعات انعکاس داده. هندرسون بر اساس طرحی که در عملیات بود در اسرع وقت برای پیشرفت مرحله مقدماتی در مرحله نخست 35,000 دلار و نیز مبلغ 25,000 دلار از طرف اینتلیجنس سرویس به زاهدی پرداخت می کند. پس از پرداخت این مبالغ و تأمین مالی سران کلیدی ارتش توسط CIA آنها باید وانمود می کردن که این کمک ها از طرف شاه بوده است. برآورد کل هزینه عملیات 258,000 دلار بود که 147,000 دلار آن توسط آمریکا و 35,000 دلار آن توسط انگلیس تأمین شد. در ژوئیه سال 1953 از پرسنل جنگ روانی درخواست پشتیبانی شد. از سران خاور نزدیک نیز خواسته شده بود تا مقالاتی را برای چاپ در مطبوعات ارسال نمایند. موضع مهمتر در جنگ روانی این بود که پرسنل جنگ در تهران باید فاقد روابط بوده تا بیپایه بودن منابع مطالب مشخص نگردد و از سوی مراقب باشند که در این مقالات تحلیلی روی ندهد. هندرسون در پی جنگ روانی و در کنار دیگر تلاش هایی که به منظور عملیات واهی بر ضد محمد مصدق صورت می داد توانست متنی را بر ضد مصدق بر اساس ارتباط مصنوعی در مجله نیوزویک به چاپ برساند. گویران رئیس پایگاه CIA در ایران به این نکته اذعان کرد که در پایگاه طی ماها و سالها کار در تهران و با صرف پول برای این عملیات هنوز هم نمی دانستیم که نتایج با مبالغ مصرف شده متناسب خواهد بود یا خیر. هرچند که در جولای و اوت سال 1953 مطبوعات آمریکا با انگلیس روابط یک پارچه بر ضد مصدق داشتند. داربی شایر
در این موقعیت آشفته در پی صورت دادن ارتباط با تجار توسط گروه انگلیسی بود، چرا که دولت به سبب ایجاد رکود اقتصادی واردات را قطع کرده بود و از لحاظ پرداخت مالیات و کمبود پول به اقشار مردم نیز زیان می رسید. از این رو از تجار برای رواج شایعات در بازار و به راه انداختن اعتراضات محدود استفاده می شد. این اعتراضات در موعدهای مقرر توسط شخص مورد احترام مردم در تهران انجام می شد و تأثیراتی بر زندگی عادی مردم نیز می گذاشت و زمینه را برای مرحله نهایی کودتا فراهم می ساخت. Danışır Azərbaycan Demokrat Firqəsi. Bu səda, sədai firqə demokrat Azərbaycan است. Mavi işıq. Nur abi. Yine de yamyaşıl giyinir dağlar, göz kimi durulur kaynar bulaklar, eriyir güneyler düşündeki kar, yağış da isladır o gül çemeni, tabiyat ilhama çağırır beni. Görürem dan yeri yine sökülür, göğden yeryüzüne nurlar tökülür, zemiler, tarlalar üzüme gülür, saralır gözümde sümbülün dəni, bu nimet ilhama çağırır məni. Mən yaranmamışam göylər öyladı, əzəl şöhrətimdir torpağın adı, bu eşkim çoxuna qismət olmadı, şairim, aç payla söz xəzinəni, şeiriyyət, İlhama çağırır məni. Muğana su gəlir, milə su gəlir, axışıb öz eli ulusu gəlir, torpağa insanın arzusu gəlir, bağrıma basıram ana vətəni, bu ülfət ilhama çağırır məni. Əziz dinləyicilər, bununla da Azərbaycan Demokrat Firqəsinin internet radiosunun bugünkü verilişi sona yetir. Sizə xoş günlər və xoş əhval-ruhiyyə arzusu ilə sizdən ayrılırıq. Sağlıqla qalın, gələn həftə bu vaxt efirdə yenidən görüşənədək. Gözəllər işlə sənin şöhrətin düşüb dilər. Nə hur qəy خب شنوندگان عزیز، برنامه این هفته فیرگر رادیوسو، رادیوی اینترنتی فرقه دموکرات آذربایجان در اینجا به پایان میرسد. تا هفته آینده شاد و خوش و خرم باشید. Bu xəstə könlə onda gözəl cavabə dönrəcək bəbə. Mən aşıqam halına, üzdən qoşa xalına. Mən aşıqam halına, üzdən qoşa xalına. Lala benim şeytmez, yarın gün cemalına. Lala benim şeytmez, yarın gün cemalına. Dillerin yandarakı, eyle derdime çarakı. Ay kaşı gözü karakı, gel eyle dede çarakı. Dillerin yandarakı.